احنا خلاص. شوفوا. راحت عليا. خلاص راحت عليك، شعر قصير، لازم نشوفك في البرنامج. البرنامج. نشوف فيه ال casting دوك، نشوف فيه زعما انتم في راسكم زعما الكولسه وكلش حبيتوها شعرها قصير. شعرها قصير ديا. درتو toutes les Ça se passe comme ça, محمد. اسمح لي، في الدنيا ça se passe pas comme ça. Ça se passe comme ça، خويا parce que عزيز. ديما كان واحد عربي بن مهيدي في الدنيا هذه، كان واحد اللي ياثر ويكسر هاد ال rules تاع الوجوه هذه. ما انا نقول لك حاجه، هي اللي حتقرر. Exactement. واش حتقولي؟ اه oui. انا c'est normal. انا نقرر نخلي شعري كيما راهو. طويل. طويل. اه دوكا هنا في البرنامج، بصح حنا سنا لا لا، هذا الغيس effect. عبا شنو نقول لك حاجه. هذا نعطي لها تأثير الشعر. غير. نعطي لها الشعر. هاي يلا. على هذه نعطيك شعر والله. الشاعر ديالنا هاي. خطيرة أنت عندما تبتسمين وعجيبة أنت عندما تنظرين. أجوب الأرض باحثا عنك، الشمس من أمامك والقمر من ورائك، فأخبرتهم أن يأتوني بك لكي أنجب الشمس والقمر. مني إليك السلام ومنك إلي السلام، وشعرك طويل الله. جميل يظل حتى آخر ولآخر زهوره وأشواكه، ونتحمل أشواك من أجل زهورك. رهيب محمد في التعامل مع شكراً. النساء، رهيب رهيب رهيب، ما قدرتلكش. سلمى غزالي، عندك تاثير تاع ياثروا فيك les fans ديالك، bien sûr المتابعين.